دل کا اجالا نام محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم پوچھیں گے اللہ لایا ہے کیا کیا پوچھیں گے مولا لایا ہے کیا کیا پوچھیں گے اللہ لایا ہے کیا کیا پوچھیں گے مولا لایا ہے کیا کیا میں کہوں گا لایا محمد دل کا اجالا نام محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. Okay, we together sing.